6، 7 ݙینہہ ہووݨ، نہ آوݨ دی وجہ سارا ایہو موبائل ہے پیا۔ کائن ماسٹر the option آ ویسی، تے لہذا محسوس نہیں کرݨا۔ ماشاءاللہ ہریالی چیک کرو۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں محمد محسن، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل محسن عباس۔ اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسو، گھنٹی دے نشان کوں ضرور دبا گھنسو، تاں شروع کرݨا اڄ دی مزیدار ویڈیو۔ تقریباً 7 ݙینہہ بعد اڄ میݙا ولاگ آندا پئے۔ یار تہاݙے نال میں پرومس نہیں کر سڳدا کہ میں انشاءاللہ ڈیلی ولاگ بھیجیساں۔ اصل دے وچ تہاکوں میں ݙساں کہ میݙا 6 توں 7 ݙیہاڑے ولاگ کیوں نہیں آندا رہیا۔ او وجہ کیڑھی ہے پئی؟ او وجہ ساری ہے میرے موبائل دی ہے پئی۔ تے ݙیہدے پئے میرا موبائل اے کونی، تاں اے دوست کنوں گھن آئے ہیں۔ تے تقریباً عارضی 4 توں 5 ݙینہہ واسطے۔ تاں میݙے والا جیڑھا اینڈرائیڈ ہا پیا، تاں او اوندا پینل تہاکوں پتہ ہے کہ پہلے ترٹا، اوکوں بݨوایا ہم، تاں او ہݨ ولا بالکل پینل چھٹی کر ڳیا۔ تاں ݙوجھا اوندی میموری تھوڑی او ہینگ تھی ویندا، تاں ایں واسطے اوکوں ویچ چھوڑے سے۔ اڄ موبائل چاوݨ ونڄݨا ہئی، لیکن اڄ نا پلازے بند ہن پئے، تے تھوڑا مسئلہ بݨ ڳئے، اس واسطے کائنی ڳئے اتھاں۔ تاں انشاءاللہ کل پرسوں تے ویسوں، موبائل نواں زیرو میٹر چا تے آسوں۔ پرومس نہیں سے کریندے، کیونکہ تہاکوں پتہ ہے کہ بیگانی شے بیگانی ہوندی ہے پئی۔ اگر جیڑھے ویلے اوں گھن گھدی تاں ولا مجبوری بݨ ڳئی، صاف ظاہر۔ تاں انشاءاللہ امید ہے کہ اللہ والوں خیر تے ساݙے موبائل آنے، تاکہ اے موبائل واپس نہیں سے ݙیندے، کوئی نہ ݙیسوں اوکوں واپس، کیونکہ تہاکوں پتہ ہے کہ ہݨ ولاگ شروع کرݨے پئے۔ تاں جہاں تک ساݙے چینل کوں سبسکرائب کرݨ دی جلدی مارو سبسکرائب، تے شروع کرݨا اڄ دی مزیدار ویڈیو۔ ساݙا اُتے چڑھا ہوئے، اُتے چڑھا کھڑے تے ہݨ آئے کھڑے اتھاں اپݨے ٻیریاں آلی جا۔ اتھاں ٻیر کھاندے ہیں، ٻیر کھاندے وے تاں آؤ رل تے کھانے۔ اڳے کچے ہن پئے، لیکن ہݨ ماشاءاللہ ٻہوں پیارے پیارے پکے پکے بݨے کھڑے۔ چیک کرو تساں، اوئے ہوئے ہوئے ہوئے۔ تے انشاءاللہ امید ساکوں کافی ساری ہے پئی کہ ہݨ ساݙا ولاگ دی چھٹی کوئی نہ تھیسی۔ اور ݙوجھے نمبر تے ساݙی کݨک وی آلریڈی تیار تھیوݨ والی ہے، اور سٹے ݙٹھے وے بالکل ساری کݨک دے سٹے نکتے کھڑن۔ تاں ساݙی ساری ولاگ دی 6، 7 ݙینہہ ہووݨ، نہ آوݨ دی وجہ سارا ایہو موبائل ہے پیا۔ تاں انشاءاللہ کوشش کریسوں کہ آئندہ اے ساݙے کنوں ولا اے نہ تھیسی، کیونکہ تہاکوں پتہ ہے پیا کہ اے میرا شوق اور میرا خواب ہے پیا۔ اگر اے پورا نہ تھیوے تاں میں ول بچتاں نو۔ تاں انشاءاللہ اللہ دے والوں خیر تاں اللہ سئیں رحمت کریسی کہ ہݨ ساݙا ولاگ ڈیلی آندا رہسی تے تساں وی سپورٹ لازمی کرنی اڳے دی طرح۔ باقی لو you تھی ڳیا۔ آؤ، موبائل چا آیاں یار تیرے والا، یار تیرا موبائل چا آیاں، شاہد والا موبائل چا آیاں۔ تاں ولاگ میݙے ݙو بݨے دے آئی فون دے وچ پین تھے، اور انشاءاللہ انہاں کوں اڄ ایڈیٹنگ کریسوں۔ کل اڄ والا اے آسی، اڄ شامی اے ولاگ آسی جیڑھا ہݨ بݨیندے کھڑے ہیں۔ تاں کل وی پرسوں دے ایڈوانس ساݙے کول ݙو ولاگ ہن پئے انشاءاللہ۔ امید کریسوں کہ اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی، چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ تاں آپاں ملسوں انشاءاللہ نویں نال، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔ ݙوجھے نمبر تے ہک ٻئی ڳالھ تہاکوں ݙسݨ چاہ کہ میݙے والا جیڑھا کائن ماسٹر ہا پیا، او ݙوجھی جا شفٹ تھی ڳیا، لیکن اوݙوں ہݨ کڈھ نہیں سڳدا۔ تاں ایندے اُتے نا کائن ماسٹر the option آ ویسی، تاں لہذا محسوس نہیں کرݨا۔ باقی ویڈیو بالکل بہترین آسی، اونویں آسی جیویں ہوئی پہلے ساݙے کول۔ لیکن اصل ڳالھ کرݨ دا مقصد ہے کہ اوندے اُتے آپشن کائنا آندا، لیکن ایندے اُتے آپشن آسی۔